بسم الله بسم وولد منفس قدوس هذا أملاك أمين مبرهن الدين دوت كونن نوت زينا قلهم وتأمراتهم لامنها تمارين بركتهم رضيتهم حفظ مرات أملاهم يهلو مثل كل ندقيق قدام أنبياء وسمعين وزيولنا تذكرون بسألتكم وزولد نسجد هذا النسجان زمان قال هيمان كلهم قدسان وهرات أمين بسم أب أمينا أب ولادي إلنا بسم ولد أمينا ولد تولادي إلنا بسم منفس قدس أمينا منفس قدس سراس إلنا نابنها تمارين قلنا من باب نجمر علنا كابزين دحار كابنا أبا ساميل قدام وطيو أبلا إلى أدبارنا وتبهال قدام كده أو قرب مسأن حد مال والجزائر كابز مرزو كأبا ملكة أديك نايم كسنا سرعة أبلا كأود ما من وقصات ناوزنا ورقو خيدوس ونعتقر له جمرة نخا صادق أمنها تمارين أما أخل بحر قيمو 150 مزمرات إن دقيقة حمش تجي يسكت نورة بيقول بزيكا سنبت أيوة نورة الحر قرب جزء ما مجي مولع قديفو كم نايورها إيراب قتل ترايك بالجمرة 4 معلتي كم أول 8 معلتي زز أمولو جزون نيرويو قصري يكون مجي ولا ويون ما يتخونه خا أي تعمل نورة بليت لما وش تبحر قيمو مزمرة راويت النادقمة أما أخل بحر يسجد نورة أقدم مناكم زنجرناكم أما معلتي 4 وانجيلات كالوتنا يتقولت متحفتني يدقم نورة بخمس عينة صنع قال لي كأب زح جزء نورة نجي كله قال لي نافذ أما خلو كم كخاب الصباح يبره نورة قال لي دخامن بزبزحن بزوسخن مت عندما تجار ريتيوس خلنا نورة كابزين دحرتن سيونا مبرق كيدو جحرب نبت بهالعدي بزحة عود ما زفرست بيت كريستيان رخبة أو أخوينك اللي جمرة يتناي قدم صنع تقارلون أي قدفن 4 وانجيلات إن أنا نعم بابا دخامن تقارلون مساب زحكا بزين أملاك نفتارين يسكرسوس نفكر ليك أمنات قدس من كيلو ورسجر يلي بيمانون بس أقامنون أخذتيلون أو مسيو بقى حديثر أيو بيتانا دما أفقري هفت ماريام سلام نعخاخون بلو بزي جزازي قدس أمنا هفت ماريام كاب نايفو طاريو قرما سلعالة نام مريت ودغا كم بدنول كونا جزينا أملاك نفتارين نقصنا يسوس كرستاسون بتن كورات سخنا أداو أتنسيو أو قطنا هيوت منفس أحضرلو أو زمرت خاف أوري هفت ماريام صنع برتع أنا زمرت أخو كان كان نأخا لخا نأكلك كم نسري كهردسون دا أمبر كتفكا أي مزاحون بلو أسعود ما أو فوري هفت مريم كله دخان كان قل خان نزل على مذكرتان خخون أب سماويت يرسالم تصحيف الكالو إلى بحكي نجرك اللخو نعخان زفكر خان نزمرت خان فتوي ناي ماتيوس ناي ماركوس ناي ماركوس وانجيل أو زنببكا جيزة مستون كما حزبلو أبرهاتاتن أبعتتاتن كابسو تصويرهم زنورو نختراخبنا مبرقنا معرابن ناسمين نودوون نوزر الخيم يتخدم انت خيد ناي برهان سرقلا هبك علخو ناي لوكاسن ناي يوحنسن وانجيل أو زنببكا جيزة دما بو تسعين كاسقاين دمين مقبال ناو يرسالم نختو كتبت حلو ناي حوي سرقلا هبك علخو بسألتك أمينو تبغى نجار نزجبر بهوتك خلخا خدان بمها ويون مجيب بمبلع عقري بمحصا ويون عنسيتي عنسيتن سعرن بمقرا ويكا ماي بمقداح نزرد أكا خمحرلك أيه إلى قال كيران هيبك الله بهوت خلو زروليو نجار كجورل إيه مسمتون من قصة سماعات كورس إيه ببروه قصون كقبلو إيه مسخد ما حجوس إيه نسخد ما مسموتك دما سنكا نتصوعن تذكار كون زجبرن كم أون أو ناي هبت مريم أملاخ كابيد أسألعي أدحنني نزبلن بحلنا أوز حسبون بلبو خوسنون كوسنون كفتصمولو إيه نعخان نجر خانن نزك على لجنا أنا خقبل كبقلو إيه نبناي مكرابوتا كوردا إيه بمحرز زي كنا بناي مرعات عينون كملكوت إيه بناي معات عينون كملكوت إيه نسألتها كبك أللكا نفتوت خادمة كحلولكا لأخوي قدس من كيل زوتر أي فلخا نزهاوكها قال كيران كم زي المكا بسمي محيللك اللخو كما هتنا دخا جميرة ناي منفس قدس محدر غير دا مريتسكا امبر ببزح قلن دخان كان تراي ايكون كون مريتسكا كم فوري فيكتورون بنصهنا ناي ولاليتي ماريان غير حتنكوخا نفيكتور كاب كلهم سماعتات أبليس كم زفقركو نعخا دما كاب كلهم منكسات أبليس أسل زفقركا ذهبكوخا قال كيراني نزل عالم يخون الكابلو أمنا هاوت ماريان كا ازيك قال كيران كاب عندبت ناي زينا أملاك نفت
ፈጣሪና ንጉስና ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ኣብ ሰምዐ ግዜ ኣብ ሰማይን ኣብ ምድርን ፈጺምካ ንዘፍቀርካኒ ንዓኻ ንፈጣሪየ ምስጋና ይግባእ ኢሉ ወዲቁ ሰገደ። ሊቀ መላእክት ቅዱስ ሚካኤልና ቅዱስ ገብርኤል ድማ ነዚ ምስጋና እዚ ከመስግን ከሎ ኣብ ዝሰምዕዎ ግዜ ብሓቂ ንኣምላኽ ምስጋና ይግባእ በሉ ግዜና ኣምላክ ንፈጣሪና ንጉስና ኢየሱስ ክርስቶስ ነዚ ቃል ኪዳን ምስ ሃቦ ብክብርን ብምስጋናን ናብ ሰማያት ዓረገ። ኣቡነ ሃብተ ማርያም ከዓ ትግሃትን ጾሙን ጸሎትን እናዘውተረ ኣብኡ ተቐመጠ። ንነፍሱ ድማ ምስ ፈጣሪኺ ምስ እግዚኣብሔር ገጽ ንገጽ ኣፍ ንኣፍ ክትዛረቢ ስለ ዝደፈርኪ ካብ ሎሚ ጀሚርኪ ኩሉ ግዜ ከም መላእኽቲ ትግሂ ዝገበርክዮ ሰናይ ነገር ዘይብልኪ ካብ ፈጣሪኺ ዘይግባእኪ ቃል ኪዳን ስለ ዝተቐበልኪ ኣይትደቅሲ ይብላ ነበረ። ናብ ናይ ኣቦና ሃብተ ማርያም ዜና ገድልን መለስ ካብዚ እንድሓር መውግኢ ዘለዎ ናይ ሓፂን ሰንሰለት ኣብ ማእኸሉ በሊሕ ሰይፊ ዘለዎ ዝመስል ንርእሱ ኣዳለወ። ክድቅስ ኣብ ዝደለኹ ግዜ ንኽወግኣኒ ኢሉ ከዓ ኣብ ሕቑ ዓጠቖ። ድቃስ ኣቋሪፁ ድማ ከም መላእኽቲ ትጉህ ኮነ። ኣብ ዝመሰየ ግዜ እውን መዝሙር ዳዊትን ናይ ነቢያት ጸሎትን መሃሌን ዘሰሎሞንን ክሳዕ ዝውድእ ኣብ ማእኸል ቆራሪ ባሕሪ ቆይሙ ይደግም ነበረ። መሬት ምስ ወግሐ ከዓ ምእንቲ ከይፍለጥ ካብቲ ባሕሪ ወፂኡ ናብ በዓቲ ኣትዩ ማዕፅኡ ዓፅዩ 4 ወንጌላዋት ይደግም ነበረ። ከምዚ እናገበረ ድማ ብዙሕ ዘመን ተቐመጠ። ቅዱስ ሚካኤል እውን ኩሉ ግዜ ይለኣኾ ነበረ። ኣሕዋቱ መነኮሳት ኣፍቀርቱ ምእመናን ክበፅሕዎ ኣብ ዝመፁ ግዜ ከዓ ቅዱስ ሚካኤል ንኣቦና ሃብተ ማርያም በዓል እገለ ኣፍ ገዛኻ ደው ኢሎም ኣለው፣ ጉዳዮም ድማ ከምዚ እዩ ወፂኻ ኣዛርቦም እናበለ የማኽሮ ነበረ። ከምዚ ኢሉ እንተ ሓቲትካ ንስኻ ከዓ ከምዚ ኢልካ መልሰሉ እውን ይብለ ነበረ። ንሱ ድማ ከምቲ ቅዱስ ሚካኤል ዝነገሮ ወፂኡ ንኣሕዋቱ ይረኽቦም ነበረ። እቶም ኣሕዋት ከዓ ከምቲ ኣቐዲሙ ቅዱስ ሚካኤል ንኣቡነ ሃብተ ማርያም ዝነገሮ ድልየቶም ይነግሮም ነበሩ። ኣቡነ ሃብተ ማርያም ድማ ንሓው ናይ መላእኽቲ ቅዱስ ሃለቓ ፍቁረይ ሊቀ መላእክት ቅዱስ ሚካኤል ከም ዝኣዘዞ ይብለ ነበረ። ካብ ዕለታት ሓደ መዓልቲ ቅዱስ ሚካኤል ዕጣን ኣብ ዝዓጠነሉ ግዜ ንኣቦና ሃብተ ማርያም ናብ ቤተ መቅደስ ኣትዩ ኣብ ቅድሚ መንበር ናይ ቅድስተ ስላሴ ስገድ በሎ። ኣቡነ ሃብተ ማርያም እውን ኣብ ቅድሚ መንበር ናይ ቅድስተ ስላሴ ሰጊዱ ብፍርሓትን ብራዕድን ቆመ። ደጊሙ ድማ ቅዱስ ሚካኤል ነቲ ኣብ ቅድስት ቤተ ክርስቲያን ዝዓጥን ዘሎ ካህን ኢድ ንስኣሉ በሎ። ኣቡነ ሃብተ ማርያም ድማ ነቲ ካህን ኢድ ነስኣሉ። ብድሕሪዚ ቅዱስ ሚካኤል ንቦና ኣቡነ ሃብተ ማርያም ወፂኻ ናብቲ ናይ ቀደም ቦታኻ እቶ በሎ። እቲ ዝዓጥን ካህን ግና ናብ ቅድስት ቤተ ክርስቲያን ምእታዎምን ምውፅኦምን ኣይፈለጠን። ምክንያቱ ቅዱሳን መላእኽቲ ንተራዳእነትን ንመቕዘፍትን ኣብ ዝተለኣኹ ግዜ እግዚኣብሔር ኣዚዝዎም ክግለጽሉ ንዝፈተው ዳኣ እምበር ንዝኾነ ተገሊጾም ብጋህዲ ኣይረኣዩን። ድሕሪ ቁሩብ መዓልቲ ድማ ቅዱስ ሚካኤል ንቦና ኣቡነ ሃብተ ማርያም ይስሐቅ ዝበሃል ጳጳስ መጺልካ ኣሎ፣ ኬድካ ኣብኡ ተባረኽ፣ ናይ ዲቁና መዓርግ እውን ተቐበል በሎ። ንሱ እውን ሕራይ ጎይታ ይበሎ። ቅዱስ ሚካኤል ካብ ዝኣዘዞ ወፃኢ ዝኾነ ኣይሰርሕን ነበረ። ከምቲ ብፃይ ምስ በፃዩ ዝዛረብ ብራእይ ይኹን ብጋህዲ ቅዱስ ሚካኤል ዝኣዘዞ ኣይጥሕስን ነበረ። ከምቲ ዝኣዘዞ ድማ ኣባ ይስሐቅ ናብ ዝበሃል ጳጳስ ከይዱ ዲቁና ተቐበለ። ቅዱስ ሚካኤል ምስኡ ስለ ዝኾነ እውን ዲቁና ተቐቢሉ ናብ ቦትኡ ተመለሰ። ይጓዓዝ ኣብ ዝነበረሉ ግዜ ድማ ምስኡ ይኸይድ ነበረ። ብዝረኣዮን ብዝሰምዖን መጎስ እናሃበ ብኣኽናፉ እናጋረደን እውን የጽናንዑ ነበረ። ናብ ቤቱ ምስ ኣተወ ድማ ምስኡ ይቕመጥ ነበረ። ናይ መላእኽቲ ስም እናፀወዐ እውን ሰማያዊ ምስጢር ይነግሮ ነበረ። መጻሕፍቲ ከንብብ ከሎ ከዓ እቲ ሓይለ ቃል ይትርጉመሉ ነበረ። ንዘይፈልጦ ነገር እውን ዝተሰወረ ምስጢር እውን ንናይ እንስሳታት፣ ንናይ ኣራዊት፣ ንናይ ኣዕዋፍ ቋንቋ ድማ የረድኦ ነበረ። ግዝና ኣምላክ ንፈጣሪ ንጉስና ኢየሱስ ክርስቶስ ንቦና ሃብተ ማርያም ናብ ዝሃቦ ቃል ኪዳን ንመለስ። ንዓኻ ዘኽበረ ንዓይ ኣኽበረ፣ ንዓኻ ዘቃለለ ንዓይ ኣቃለለ ኢሉ ቃል ኪዳን ከም ዝሃቦ ካብ ቅዱሳን መጻሕፍቲ ብዙሓት ምስክርነት ኣምፂና መረዳእናኩም ነርና። ነገር ግና መጽሓፍ ካብ መጠን ንላዕሊ መጽሕፍቲ ምብዛሕ ንልቢ የዘንግዕ እዩ ከም ዝበለ ብመጠኑ ካብ ናይ ደቂ ኣቡነ ተክለ ሃይማኖት ሓደ ዝኾነ ካብ ናይ ኣባ ኢያሱ ገድሊ ናይ ጻድቅ ልዕልና ረኺብና ኣቐሪብናልኩም ኣለና። እዚ ጻድቅ ኢያሱ ዝበሃል ካብቶም 8 ሓለውት ኣባጊዕ ሓደ እዩ። ጻድቅን ክቡርን ዝኾነ ኣባ ኢያሱ ንእግዚኣብሔር ብምሕጓስ ንሰብ ብምፍቃር ኣብ ደብረ ሊባኖስ ጸኒዑ ነበረ። እቶም ደቂ ዓዱ ድማ ኣብ ደብረ ሊባኖስ ምህላው ሰሚዖም ብዙሕ ግዜ ይበኽዩ ንዝነበሩ ነቦን ኣዲኡን ነገርዎም። ንዝሞተ ሰብ ከበሮን በገናን እናወቃዕኻ መለኸት እናነፋሕኻ
ምብካይ ሰብ ኣምሓራ ምስ ሰብ ኬል ቆዶን ብናይ ሓዘን ልማድ ሓደ ስለ ዝኾኑ እውን ብከምዚ ዓይነት ይበኽዩ ነበሩ። ነገር ግና ብብኽያት እኳ ሓደ እንተኾኑ ብሃይማኖት ግና ዝተፈላለዩ እዮም። ምህላው ምስ ሰምዑ ከኣነን ኣቦን ኣዲኡን ንናይ ደብረ ሊባኖስ መምህር ዝኾነ ኣባ መርቆሬዎስንን ብዙሕ ህዝብንን ኣኸቲሎም ናብኡ መፁ። ኣብ ደብረ ሊባኖስ ምስ በፅሑ ድማ ናብ ዓዶም ንኽወስድዎን ንኽወዶም ኢያሱ ንኽህቦሙንን ኣቡነ መርሃ ክርስቶስ ለመንዎ። ኣቡነ መርሃ ክርስቶስ ግና ነዚ ሰሚዑ ብናይ ዓለማዊ ስራሕ ንምንኩስንኡ ክተፍርስዎ ናብ ዝገደፎ ዓለም ክትምልስዎ ደሊኹም ብምባል ኣብ ልዕሊኦም ተቆጥዐ። ኣነ ንዕኡ ኣይህበኩምን እየ ተመሊስኩም ንዓድኹም ኪዱ ድማ በሎም። ኣብ ቅድሚ መምህሩ ከዓ ኢያሱ ወድና ዓዱ በፂሑ ናባኻ ክምለስ እዩ ሃበና ኢሎም ብዙሕ በኸዩ። ካብዚ እንድሓር ድማ ብፍቓድ ልዑል እግዚአብሔር ሃቦም። ኣብ ዓዱ ድሕሪ ምእታው እውን ኣብ ውሽጢ ባሕሪ ቆይሙ ንኣካሉ ብሓለንጊ እናገረፈ ካሻ ተኸዲኑ በቢ 400 እናሰገደ ይጋደል ነበረ። ዳኣ እምበር ናይ ቀደም ስርሑ ኣይገደፈን። እዚ ኩሉ ስራሑ ከዓ ብለይቲ እዩ። ብመዓልትን ብለይትን እውን መዝሙረ ዳዊት ኣየቋረፅን ነበረ። ከምኡ እውን ኣቦታትና ሃዋርያት ከም ዝኣዘዙ ሰዓታትን ኣንቀጸ ብርሃንን በቢግዚኡ እናደገመ ነዚ ምስ ወደ ድማ ወንጌል ዮሃንስ ይጽሊ ነበረ። ካብ በዝሒ ድኻም ዝተለዓለ ድማ ኣካሉ ዓበረ። ብከምዚ ዝብል ሓሳብ ከዓ ናብኡ መፀ። ስለምንታይ ኣብ ማእኸል ኣዝማድካ ትነብር ኣለኻ? ንቅዱሳን ክትደሊ ናብ ካልእ ዓዲ ኸይድ። ከምዚ ኢሉ እናተሓሰበ ከሎ ድማ ቅዱስ ሚካኤል ተገሊጹ ዕርፊ ሒዙ ንድሕሪት ዘርኢ መንግስተ ሰማያት ዝወርስ ስለዘየለ ልብኻ ሰናይ ነገር ሓሲቡ ኣሎ። እቲ መልኣክ ዝኸደሉ መንገዲ ስለ ዘርኣዮ ከዓ ካብ ዓዲ ወፂኡ ንሽዋ ምብራቅ ናብ ዝኾነት ዓዲ ኸይዱ ቁትርህ ናብ ትበሃል ዓዲ በፅሐ። ናብቲ ዓዲ ቅድሚ ምእታው ድማ ብፅንዓት መንፈስ ቅዱስ ጽንዕቲ ብስጋ ድኽምቲ ንዝኾነት ልያ ንትበሃል ሓንቲ ሰበይቲ ብራእይ ተገለጸላ። እቲ ዝረኣየቶ ራእይ ድማ ትደልዮ መንፈሳዊ ስራሕ ዝፍጽመልኪ ዮሃንስ ዝበሃል ልኡኸይ እንሆ ይእኸልኪ ኣለኹ ዝብል እዩ። ንኡድን ክቡርን ዝኾነ ኣባ ኢያሱ ድማ ቤተ ክርስቲያን ቀረባ ስለ ዝነበረ ኣብ ደገ ናይታ ሕያወይቲ ዝኾነት ሰበይቲ ቆይሙ ክፈቱኒ እናበለ ማዕፆ ስለ ዝንኳሕኮሐ ሰባት ካብቲ ውሽጢ ገዛ ወፂኦም ካበይ መፂኻ ኢሎም ሓተትዎ። ንሱ ከዓ ካብ ደብረ ሊባኖስ እየ መፂ በሎም። ኣብ ካብ ደብረ ሊባኖስ ምምፅኡ ሰሚዐን ከዓ ነታ ሰበይቲ ክነግርዋ ናብ ውሽጢ ኣተው። እዚ መነኮስ እዚ ካብ ደብረ ሊባኖስ መፂ ይብል ኣለውን በልዋ። እታ ሰበይቲ ድማ ብሕልመይ ዝረኣኽዎ ራእይ በፂሕለይ ብምባል ኣጠቃዕት። ንሳተን ከዓ እንታይ ርኢኺ ኢሎም ሓተትዋ። ንሳ ድማ መልክዑ ግሩም ዝኾነ ሰብ ተገሊጹ ትደልዮ መንፈሳዊ ስራሕ ዝፍጽመልኪ ዮሃንስ ዝበሃል ልኡኸይ እንሆ ይልእኸልኪ ኣለኹ ኢሉኒ። እስኪ ሓቂ እንተኾይኑ ስሙ ሕተትዎ በለቶም። እቶም ሰባት እውን ከምቲ ልያ ሕተትዎ ኢላ ዝለኣኸቶም ስሙ ሓተትዎ። ኣባ ኢያሱ ድማ ኣብዚ ዓዲ ክነብር ይደሊ እየ ስመይ እንተነጊረዮን ግና ከምቲ ናይ ቅድሚ ሕጂ እቶም ደቂ ዓደይ መፅኦም ከይወስዱኒ ስመይ ክልውጥ ኢሉ ስሙ ለዊጥ ዮሃንስ እዩ ስመይ በሎም። ንሳተን ከዓ ናብቲ ውሽጢ ገዛ ኣትዮም ንዝደኸመት ልያ ስሙ ዮሃንስ ከም ዝኾነ ነገርዋ። ልያ ድማ ፈፂማ ድሕሪ ምሕጓሳ ፈጣሪየ ልዑል እግዚአብሔር ድኻመይ ሪኡ ንዝሃበኒ ኣገልጋሊየይ ኣምፅኡለይ በለቶም። ንቅዱስ ኢያሱ ምስ ኣተውዎ ድማ ልያ ደስ ኢልዋ ኣኽቢራ ሰዓመቶ። ኣብ ጽቡቕ መንበርካ ኣቐመጠቶ። ኦ ድኻመይ ንምርሓቕ ብፍቓድ ልዑል እግዚአብሔር ክትረዳእኒ ናባይ ዝመጻኻ ኣቦይ ከመይ ኣለኻ? ናባይ ምምጻእኻ ጽቡቕ እዩ እውን በለቶ። ቅዱስ ኢያሱ ከዓ ኣበይ ስለ ትፈልጥኒ እኺ ከምዚ ትብልኒ ዘለኺ በላ። ልያ ድማ ቀዲማ ናባኣ ንኽትመጽእ ዝረኣየቶ ራእይ ኩሉ ካብ መጀመርታ ክሳብ መወዳእታ ነገረቶ። ኣባ ኢያሱ እውን እቲ ራእይ ሰሚዑ ተደነቐ። ንኸገልግለኪ ፍቓድ እግዚአብሔር ይኹን እምበር ብዝተኸኣለኒ ከገልግለኪ እየ ድማ በላ። ካብዚ ዓለም ብሞት ክሳዕ ትፍለ ከዓ ንሳ ትፈትዎ መንፈሳዊ ስራሕ እናፈጸመ የገልግላ ነበረ። ንኣባ ኢያሱ ድማ ኣብ ገዛ ናይታ ክብርቲ ዝኾነት ልያ ከሎ ኣብና ሃብተ ማርያም መፂኡ ረኸቦ። ምስኡ ስለ ዝተፋቐረ ከዓ ከም ሕያው ኣገልጋሊ ሕቑኡ ተዓጢቑ ይኽተሎ ነበረ። ልዑል እግዚአብሔር ንኣብና ሃብተ ማርያም ብጋህዲ ተገሊጹ ንኢያሱ ከማኻ ገይረ ስለ ዘፍቅሮ
سلا زفقرو أقدمه زنجر كخا دحرة زنجركان نجر إلو أززو مخنياتو نسلا فوري أبون أدين حواتن أزمادون قليفو بمنفس قدس راين زتا زامدا ليا بزي خونه شللتنت سلا زقلقلا نعخاون بتلوخو كتقمكا سلا زخونه نجر ولو أنا هاتماران كأنا يدور جارك ألسمعو سجدة حراي قويتا يقون بلا أنا هاتماران دمان أبا ياسوس أويعوك قالوا لك أملاح كان خنجركا زازني سمع ولو بستصور حو مستيرنا يسمعون نجرو أبايا سجر جرم مستيرن كالامنا هفت مريم أو سمع جيز أزينا تدنقة بلبوسه كما يجرو نزيز أجازيك بك خيل بلا أنا كم مثلا نجنا أزي منقص أم حفظي اللي حصل زروائي تزاري يلون أقاللو بيجي زي أمنا هفت مريم بحل إنه كم زنا عقون كم زقاللون فليتو أودي ناول بخاسل من تايكو حساباتيو نزي أنا نزيناي أملاح مسكير كنجركا أيفتخون نجرجنا نسوا بعلو قدم حجي زنجرنن دحرو زنجرنن نخنجرك عززني حجون حق أني منكوس أنت داخينك سواء أتيخ حق دي ويس حصت ترد أيبلو بزيج زيون أبا إياسو عزيت قطعو ودس عزيو زرع مستيرن أملاح كما يجرخ فلت يخلي إلى دا أمبر أنا أيك على الكخان بلو أنا هات مريم دم عركي مس عركو كم زارب لو الجزائر بقى هذا زنجرن دا أمبر كفت أريه زي رخبكو بحست بحلمي ون براي ريا إلى زنجركو خا أيكونن بلو اسكي حق أن الزارب لب خان حلنا خان إن أقال لني أقال الخان تبل زل خاص حق خديخا أملاح ناس تصور كل رأيو يترفضون عيسى لبينا أراويتنا إنساتات نعوافن لبونا وكرمي وقلصي يؤون بلو كابزين دحار ملكت نخوخانو كهزانوتي كسال زعبي كل السرحو حديات حدا بحدا زرزير نقرو أمنصها بلبونا بطيحو سلازنا دما نتي زغورو كاب لولك زاويه زنقرو كاب لولك زاير مخانو قلص علوم دقيمخا حتيا دقيموكا حتياتكا نبات نفسخا نقر كمتي عم متحف كيدان بحاتيات زودقه انتلو حاتياتو أيرسع مخنياتو حاتياتو زي رسع إيو كم زتوهاله زي حاتيات زي سلازرسع خيو نبات نفسخا أي نقر خيون بمخنيات زرسع خيو حاتياتن أو لبخا زأتو سيطان نمنفس قدس كم تحسو قبركا أودي إياسو اسك نقري حكي كم زخونا ويون حسد كم زخونا ترد أيو بلو بزيجي زعبا إياسو كله زنقرو نقر زدنا أصل زخونا كمل سلون كحبابلونن أول سلازيك على ترني أصقبله بإياسو دمان وبنا هنا تمارم أو أبوي أكي مكا الله أمو سلفت أرينا سلالو لجزاري الكاغرب للي ولو أنا تمارم دما أنس نايلو لجزاهير ولد الأخ سلا زخونكو يقرأ إلى الكالخو ولد الأخ سلا زخونك يقرأ إلى الكالخو نجرجنا نقال حساو سلا زجبر كايو نقول الجزاهير يقرأ ولا اللي كتبوا على كابلو حجون تمليس كان بيت كاتو مساي سلا زنحخا تاتر زلخا دخمت ليا كيد حزن اللي صباح انتي كم زجبر كامت إخان جرن ولو أباياس ون كاو تفولين أبيتو الحرمتاو نليا أب عدهم نعمنا بتمارا منتي يبلو بلا تاب نصروته سلوس قدوس بصحت ليا دما أمنا بتمارا بزح مستيرن زفل نلو الجزائر زفرح زبقع منقص يبلو بلتو كم أون كم مسيز حلفن زمت أنن زفلت مثلو الجزائر قص نقص كريو أفناف زرارب يبلتو أباياس دما زي نجار كاب سيطان زترخب أيو أمبر كابلو الجزائر استرخب أيكون زبل ترتر أو لبس سلتصنع نزر بقى يتقبلون بتالي تنساكا مقبن ماهين كيد عمان أملاخ زولدتنا ناي دنجل مريم سن بمصواع ناي دقات صلوت نخبز صحدو ولا مساخي نخنبر نقويتا زت بوا أطبات كنن زحاقفا داوكي يحلو أنا أزول مسبت حدما بزيجي زي هندوت أو كدمي مبرق برغة تدو إلى اللوز نور بتاخا تنو أو أزي فرح دما نمدر ودغة كم بدنون كنا بتالي تنساك بأياسو زي فلتنا جر الناس سمعه بجن بارو وديو حدرة أجانو جهم سكنا دما بأياسو تنس زبل قال سمعه يتمل أخونا أداو حزودو أبلو
بل اسكي نصادق امنا هاوت ماريام بمقنا اخان بمقلال كان مكنيات زبصحاكا ناي فطاريخا غرمان عبيتن حيلن استوعل حجون زنغركا كله منو مخنياتو نزلالم مسو كتنبر يخا دا امبر سغاخان نسخان كاو ايفلن بولو قصيلو دما بغادي ترايو خمزي كا بولو انا قدس ميكائيل ليق ملاختيه او غيزن اسنتكا بحلمي زتراخوخا اون انا ايه حجيغنا بغادي كرأيك أملاخي أززني أملاخك كتفعك أنت زدلي معات نخوردو زتمدو ملاختي مسددل كانيرو نجرجنا نايم حرتنا يكرتان ملاخ نزخون كن عاي بسلام نخزار بكاس لز أززني إنه هنا خمس أخو حجون إياس سمع نقدس أمنا هاوت ماريام بمقلالهم بزحات بنوسمن يقدو بزحات ونستوهابون بزتوهابو قال كيلانن كبرنن نسمو صويعم بهوات ينبرو نجرجنا مدهاني عالم نزنعقون نزقاللون أي محرمون إيه نزفقروا ون أيك نزفقروا ون أي حد قومن إيه إلو محله كمزي إلو مسنجركا ناي ملاخت حالكا فقرأي لي كملات قدس ميكائيل كاو تصوره بزي جزء إياسو تنسيونا ونهاوت ماريان كله أو مسبت حد ما أو تحت إجرو وديو كم عبود سب أنكب على أو قدس أبوي قدسنا خايل من الله محارني بأخا مهنيات بزاليت زيا صنوع قطعة بس يحني يو أبوي بديله إيه قرب للي ونبلو كم زيلو كزارب كله دما بزي متأنو عاتو يفسس نورا كبران هاوت ماريام أوكا أودي أبوخا زبصح نجر انتاي ألو ديو بلو ياسر ما بمخنيات مترطارو برقي أو قدمي كم زودغن قدس ميكائيل تغليصو زنغرم كل نغرو أمنا هاوت ماريام كاودي نناي ملاختي هلكا قدس ميكائيل بهمي عينت ملك عري خايو انتاي كيمثل ولو أبا ياسر ما نناي ملاخت هلكا قدس ميكائيل أو إيدو زخنه كان ببا زي كلنا قدس سلاسي سمستحفلو ناي ورق زنجز حزه أخنافون كأستر بنات مرت مسكلن ناي أملاخ مستيرن زلو خوينو رئيو بلو أمنا هاوت ماريام دما ناي ملاخت هلكا قدس ميكائيل تغليص سلاس ترايو دس بلو ناي ملاخت هلكا قدس ميكائيل بحق رئي خايو إلوون كابتي زودقو بوتا أتنسيو كسادو حايفو سعمو كمو دما أمنا هاوت ماريام لبخا صبغ نجر حاسبو أفكاون حق تزاربو إيومو لولغزاوير حاتياتكا خلي قريبللكا بلو حاتيات كلاتنا يقري ولنا بقى الكيدانو من هاوت ماريام بي حواريا قدس يوحنس أتم فوراتي كأملاخ انت خوينو مرمرو امبر نمنفس زبالة خلو أيت امنوو كم زبالة استطحافة زبالة خلو نتمهرتنا أيو استطحافة سلازيكا نسخان عاي انت زيتك قاللني قدس ميكائيل أيم تقلس الكان لبخاون أيم تملسن نيرو مسبولو كأبخياتو قارسة يا سربان آمنا هاوت ماريام تمالز نجر كاني زرسع خو حتياتي أقدمي نمن كنقرو بلو أبنا هاوت ماريام كأسن كأياس أيكون نسبلو إياس دما وكور أبيك ساعة زعلت زيا اسمه يوحنس يبهال نير بلو هنياتو أب مدرك وترهنن أوزبت حق زي أزمادو نخيف الطوو نسمو يوحنس إلو لويت وصل زنوارا إيوم أبنا هاوت ماريام دما سنكا سلزلوت كان زرسع خيو حتياتن كلو نكهنن زكارياسن كير كان قرب بلو بصو إياس كا كيدو حتياتنن بدلونن كلو نكهنن زكارياس نقرو زي كان أمنا هاوت ماريام ناي منفس ودو يون إياس دما كم تزقبا غيرون سهاو أبا ياس ون كابت عليت نسا جميرون أمنا هاوت ماريام يقلقلو نورا جزينا أملاكنا بطارينا نقسنا يسوس كريستوس حادنتن سوستنتن كنقرو كلن عف كس عمون كلونن مسون نورا نايسترافي لوغنات كومو دما قدست دنجل ماريام أو استزاربو غيزاون أبو أيتفلين ملاكتن مياتن كبطحو كلون مسون نورا حواريات كبطحو زارقان سماعتات كبارخو كلون مسون نورا نابن باتات أزم ملالسلو جيزة زرنا صراح أو سرحلو جيزة تأمر أبز جورو جيزة أول مسونا برا عف أو كرميونن أو زبخيت الجيزة تبهان ملاحتنا أو زريو أو زخبو جيزة أول كواي تفليان بصاحو سلطان خلتا كان تاستيمو نحدا كانين أو لملمونن انبا أو زقرفو جيزة أول مسونا برا مستصورو قدسان أو زتراخ بلو جيزة ناي ملكوت قالن أو زاربة جيزة أول مسونا برا ناي بيتاك على أبز سمع الجيزة استقلت قلت بيت أو زاربو الجيزة أول مسونا برا كمل أخت بخن في أو زبر الجيزة اللي محرت أو زل عليون أو زورد الجيزة أول مسونا برا
ሄኖክ ናውቅያኖስ ጸሎት ከም ዝሰምዐ ብዛዕባ ናይ ኣጋት ማይ ኣብ ዝሰምዐ ጊዘን ዘደንቕ ነገር ኣብ ዝሰርሐ ጊዘን እውን ምስኡ ነበረ። ንሕማም ገሲጹን ሕሙማት ኣብ ዘድሓነ ጊዜ እውን ምስኡ ነበረ። ካብዚ እንድሓር እውን ድሕሪኡ ክኽተሎ ከሎን ቅድሚኡ ክኸይድ ከሎን ካብ ናቱ ፍቓድ ወፃኢ ተፈልዩ ኣይኸይድን ነበረ። ኣባ ኢያሱ እውን ነዚ ኩሉ ምስ ረኣየ ንገጽ ናይ ኣቡነ ሃብተ ማርያም ምርኣይ ዘፍርሕ ኮነ። ዝገበሮን ዝሓሰቦን ከዓ ኩሉ ይነግሮ ነበረ። ንሱ ድማ ቁኖና ምእንቲ ክህበካ ነባት ነብስኻ ንገሮ፣ እቲ ካህን እውን ከምቲ ዝግባእ ቁኖኖ ይሃብካ በሎ። ኣቡነ ሃብተ ማርያም ከዓ ክሳብ ሽዑ ማዕርገ ክህነት ተሸይሙ ስለ ዘይነበረ በቲ ዘመን እሱ ብፍቓድ ልዑል እግዚአብሔር ክልቲኦም ብሓንሳብ ክህነት ተቐበሉ። ኣቡነ ሃብተ ማርያም ድማ ንኣባ ኢያሱ ዝተሰወሩ ቅዱሳን ናብ ዘለዎ ናብ ውሽጢ ገዳም ኣእተዎ። ኣብኡ ድማ ካብ 12 ንላዕሊ ኣዝዩ ቁፅሮም ብዙሓት ዝኾኑ ልዑል እግዚአብሔር ዘገልግሉ ብዙሓት ቅዱሳን ነበሩ። ንሳቶም ከዓ ኣባ ዮሃንስ ከማን፣ ኣባ ሳሙኤልን ኣባ ቴዎድሮስን ዝበሃሉ። ነገር ግና ናይ ኩሎም ኣስማት ክንጽውዕ ስለ ዘይከኣልና ቁፅሮም እውን ብዙሕ ስለ ዘይኮነ ኣይፀሓፍናዮምን። ኣቡነ ሃብተ ማርያም ኣባ ኢያሱን ከዓ ብከምዚ ዓይነት ኩነታት ሓቢሮም እናነበሩ ከለዉ ናይ ኤልያስ በረኸት ኣብ ልዕሊ ኤልሳዕ ከም ዝሓደረ በቲ ግዜ ንሱ ድማ ናይ ኣቡነ ሃብተ ማርያም ሃብተ መንፈስ ኣብ ልዕሊ ኢያሱ ሓደረ። ኢያሱ እውን ከም ኣቡነ ሃብተ ማርያም ንዝተሰወረ ኩሉ ዝፈልጥ ኮነ። ናይዞም ቅዱሳን ጸሎትን በረከትን ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ኣሜን ኣሜን። ንወጥን ዜና ተኣምራቶም ለቅዱስ ኣቡነ ሃብተ ማርያም ጸሎትን በረከትን ዘለዓለም ምስ ኩላትና ህዝበ ክርስቲያን ይኹን ኣሜን። ከብዱ ዝሓመመ ሓደ ሰብ ነበረ። ካብ ዕለታት ሓደ መዓልቲ ድማ ናብ ገዳም ኣቡነ ሃብተ ማርያም ከይዱ ንኣቡነ ሃብተ ማርያም ዋበይ ንህዝቢ ዓለም ካብ ኩሉ ሕማም ከም ዘድሓንካዮም ሰሚዐ ኣለኹ። ንዓይ እውን ከምኦም ካብ ሕማመይ ኣድሕነኒ ኢሉ ኣሚኑ ሰገደ። ካብ መሬት ጸበል ሓመዱ ኣልዒሉ ከዓ ብማይ በፅቢፁ ሰተየ። በዚ ጊዜ እዚ ድማ ካብ ሕማሙ ቀልጢፉ ሓወየ። ኣዝዩ እውን ተሓጎሰ። ተኣምሩ ንዝሰማዕና ንዓና እውን ከምኡ ብስጋን ብነፍስን ይፈውሰና ኣሜን። ጸሎትን በረከትን ረድኤትን ሃብተ ምሕረት ኣምላኹን ቃል ኪዳኑን ኣይፈለየና ኣሜን ኣሜን። ዝጎደለን ዝነጠበን ዘንጠብጠበን ብኣፈት ጓሃን መላእክት ቅድስት ድንግል ማርያም ተኣረመና። በረከትን ረድኤትንን ሃብተ ምሕረትንን ናይ ኣቡነ ሃብተ ማርያም ኣይፈለየና። ቃል ኪዳኑ ይዓቆና ኣሜን። ኣቡነ ዘበሰማያት ትቀደስ ስምከ ትምጻእ መንግስትከ ወይኩን ፈቃድከ በከመ በሰማይ ከማሁ በምድር ሲሳየነ ዘለለ ዕለትነ ሀበነ ዮም ህደግ ለነ አበሳነ ወጌጋየነ ከመ ንሕነኒ ንህድግ ንዝኣበሰ ለነ ኢታብአነ ዘየውስተ መንሱት አላድህነነ ዋልሃነ ኩሉ እኩይ እስመ ዘአከይቲ መንግስት ኃይሉ ስብሐት ለዓለሙ ወለዓለሙ አሜን። ይኩን በሰላም ቅዱስ ጀረብና ኩዝእቲ ማርያም ሰላም ለኪ ድንግል ህና ኩድንግል ስጋኩ መዛር ዛው ሰላም ለኪ ብርክቲ አንቲ ማንስ የብርሁ ረስገ ተበስስት ኦም ተጸጋም ተንጎስተ ውዳሴ የምተክል ሎሊ ዛር ምስለኪ ሰአሊ ወጸሊ ምህረት ምንታነ ሀው ፍሮድክ ጊዜና አምላክነ ፈጣሪነ ንጉስነ ኢየሱስ ክርስቶስ ከመ ይስረይ ለነ ኃጣውነ ተማጸነ በቃል ኪዳን ክበንጽና ከድንግልናኪ ለዓለም ወለዓለም አሜን።